سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد اصغر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اصغر ملتانی۔ ساݙی فنکشن دی تیاری تھی ڳئی، بالکل ریڈی ہے اور اچھا پروگرام ہے۔ تے مزید ونڄ کے جناب کچھ ویڈیو ݙکھیسوں، باقی سنگت آؤ ڄلنے پروگرام دے۔ مہربانی۔ اساں اوکے تھی ڳئے، گاڑی تے ٻہندے پئے ہیں، ریڈی ہیں اور تیاری ہو ڳئی ساݙی، اساں ویندے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باقی سنگت چل کے تہاکوں اچھا پروگرام ݙکھیسوں انشاءاللہ، اچھی ویڈیو بݨیسوں، اچھا پروگرام۔ باقی سنگت اللہ مہربانی، thank you, okay, اللہ حافظ۔ اساں شادی تے پہنچ چکے ہیں، بہت اچھا فنکشن ہے اور ساݙے کول ہمارے پارٹی موجود ہے۔ اے ݙیکھو سئیں، اے ڈھول پئے تھیا، ساݙے کول ڈھول ہے اور مکمل پارٹی تیار ہے۔ اکبر بھائی ہوݨی وی ساݙے کول موجود ہن۔ مکمل پارٹی، شرناء، ڈھول، بین واجہ، مکمل پارٹی تیار ہے۔ ساݙی برات ہے، بہت اچھا فنکشن ہے سئیں، بہت اچھا پروٹوکول ہے، دلچسپ۔ باقی سنگت چل کے اچھا پروگرام سارا بݨدا پئے، انشاءاللہ اچھی ویڈیو بݨا کے برات دی، ساری مہندی دی، شادی دا ماحول تہاکوں ݙکھیندے پئے۔ آؤ سنگت، باقی چلدے ہیں ویڈیو دے نال۔ اگر ویڈیو ساݙی اچھی لڳے، لائک سبسکرائب ضرور کریسو۔ باقی سنگت ساریاں دی مہربانی، شکریہ۔